السلام عليكم، تبارك الله عليكم خوتي وخواتاتي. تحية من القلب إلى القلب، أزكى وأبهى وأحلى التحيات. معكم بوستاف. هذا الفيديو هذا فيديو غزال إن شاء الله. العنوان ديالو غادي نسميوه موسم جاني حبل الملوك. احنا بحال انتم تشوفوا هنايا الجرده ديال حب الملوك، بحال رحنا في اوغماس ولا في الجادي ديال اوغماس ما شاء الله، ولا ديال الاطلس المتوسط ما شاء الله. حنا تنتواجدوا بسويسرا، في الجنوب ديال سويسرا، تيتسمى بالفالي. منطقه كما تشوفوا جبليه سياحيه بامتياز، فيها السياحه ديال كما تشوفوا هنا الثلج. هنايا كاين مناطق خاصه للثلج والسياحه الجبليه، ومعروفه وكذلك كما تشوفوا هنايا، معروفه هنايا بالعنب النبيذ. هنايا الجنوب ديال سويسرا تيتسمى الفالي، الحدود ديال الطاليان، ديال الطاليان لهاد الجهه، الحدود ديال الطاليان. الجو هنا تيكون ديما شي شويه سخون على المناطق الداخليه، كمثال بيرن، جنيف، لوزان، نوشاتيل. هنايا الجنوب شي شويه تيكون شي شويه سخون كما تشوفوا هنايا. حنا يبدو ميمونش نصكم الصباح، قلعنا من البلاصه فاش عايش انايا اللي تابعه للكونتون دو بيرن. الجو شي شويه كان بارد، مي دابا الحمد لله ديما تتكون واحد 4 حتى 5 ديال الدرجات وزياده. الله يزيدكم في رزقكم امين. مع بسطاف تبارك الله عليكم، تشبعوا غير الدعوات. هنايا هانتوما تبارك الله، تبارك الله هانتوما ما شاء الله. طاحت الشتا واحد شي شويه تبارك الله. هادي هانتو دي حب الملوكه. يا سلام يا سلام يا سلام يا سلام. فكرني فاش كنا تنخدموا مع الوالد الله يرحمه في الجرادي، كان تيشد الجرادي ما شاء الله، وكنا تنخدموا معاه في الصيف. فين ديك الايام الله يرحمه ويوسع عليه، والله يرحم لكم الوالدين يا ربي. وكنا تنطلعوا ونغنيو نطلعوا فوق الشجر ونغنيو، غني واحد الاغنيه كانت عزيزه عليا. عود القمر يا نعيمه يا نعيمه، عود القمر يا خديجه يا خديجه. عود القمر ما عرف واش هكا ولا لا، المهم انا مازال غنيوها. المهم زيدوز الانسان لحظات جميله، ومدوز النهار ونشاط وبخير والحمد لله. دابا مرحبا بكم في موسم هاد اليوم ديال الجني، حب الملوك. ان شاء الله نحاولوا ندوزوا لحظات جميله، غادي نوافيكم ببقيه الفيديو ان شاء الله. تحياتي بسطاف من سويسرا كما تشوفوا، هذه منطقه الغزاله والغزاله بزاف. فوالا هادي راه شي واحد داز من هنايا، ما يكون غير ولد عديشان هذا. العيلة مولاتي، وانا العيلة مولاتي، تي يا للا يا مولاتي يا للا يا مولاتي. حسنا دابا شي طلعة فينا واحد عديشان، شي طلعة أمازيغية واحد عديشان. اجي العسلحاويه، طلعه امازيغيه ديال الاطلس المتوسط ديالنا. معنا الناس ديال الشمال راه داروا لنا واحد طلعه شماليه، جبليه ياك، جبليه هذه،
جبلية قفوحية هذه المصطلح مهم. هذا مصطلح كيفاه مهي جبالة. غير جبالة؟ اه جبلي قفوحي. اه لا جبلي قفوحي في خاطر جبالها القفوحيين. اه مرحبا بكم موسم جني حب الملوك او الكرز على هذه النغمات الاطلسيه هذيك. هذيك هادو وارد تتاكل هاتا تسافر لا ازرو امغاس وقماس يا مد ديال يا سلام صراحة موسم جني حب الملوك صباح النور عليكم. نفقت شويه بكري ما في سنفي قديمه بكري هذه شحال هذه السبعه ديال الصباح نفقت شويه مع ديك الخمسه ونص ولكن ما قدرتش نوض كنت مبلوكي الحمد لله اصبحنا ولله الحمد تمشى واحد شي شويه يا اسمك عليكم ما شاء الله العنب هذا العنب ديالهم عطا الله الخيرات هنايا في المنطقه الفالي تسمى الفالي ديال سويسرا الجنوب ديال سويسرا محادي الحدود ديال ايطاليا الايطالي تما في دوك الجوه قدام دوك الجبال ديغيغ الايطالي هنايا الفالي معروف بزاف معروف بزاف بالحركيه ديالو بالديناميكيه ديالو بالسياحة ديال السياحة الجبلية والسياحة عموما وبالأخص معروف بالرياضات الشتوية تزحلقها سكي هنا معروف كين بلايس ديال تزحلق هنا يا محطات يعني معروفين بزاف عالميا تيجيو الناس هنايا من اي بلاصه من اي دوله باش يتمتعوا بالطبيعه هنايا ويتمتعوا بهذه المحطات ديال التزحلق زائد هنايا معروف كذلك بمحطات ديال لي بان تيرمو لي بان الحمامات بحال شكل ديال مولع يعقوب بحال كذا الحمامات ديال الماء تيكون معدني طبيعي وسخون فهمتي لي بان تيرمو اللي بغى يكمد العظيمات اللي بغى يدوز لحظات واوقات جميله يتهلا في راسو في صحتو هذه المنطقه هذه معروفه بهذا لي بان تيرمو وزائد ما يخفاش عليكم زائد هنايا كذلك معروف بالمنتجات الفلاحيه المحليه بالاخص الفرماج كذلك الفرماج هنايا هي بلاصتو لان هذا الفالي هذا يحادي كذلك واحد لو كونتون لا اقليم ديال فريبورغ فريبورغ تنتكلموا على فريبورغ تنتكلموا على فرماج ديال لا غرويير اللي معروفه عالميا راه ماشي بعيده هنايا كذلك كاين منتجات فلاحيه
منها كما تشوفوا هنا العناب وداكشي اللي تيخرجوا من العناب، هادشي عندهم دي كاف ديال المنتجات ديال العناب الخمر النبيذ، داكشي عندهم عالمي فهمتي، وتيفتخروا به هذه المنتجات ديالهم، راه مصايبينها ومقادينها على حقها وحقوقها كما تشوفوا. داكشي سبحان الله هو هذاك مرسوم، ما كاينش شيء جميل لان الطبيعه هنايا هادشي اللي عاطيه الحمد لله، شو عظمه الخالق ما شاء الله. فوالا بسطاف دير معكم تيتقاسم معكم هاد اللحظات الجميله. حنايا دوزنا بتنا هنايا في هاد الفالي هذا، دوزنا هاد الويكاند الحمد لله، دوزنا زوينه. حنا صبحنا الحمد لله ولله الحمد، هذا الصباح هذا الحمد لله تمشى واحد شويه، المشي مفيد للصحه تنحاولوا ما امكن. تبارك الله خيارات، شي كلشي داكشي كلشي العنب كيما تشوف حتى هنا الفوق كاع في الجبل حتى تما زارعين دايرين لي فين ديالهم العنب. فوالا الداليات ديال العنب ما شاء الله، دابا راه بدا تينبت كيما تشوفوا، الفوق شو الفوق ليه؟ الفوق تمايا هادوك لي بتي فيلاج، قرى صغيرة ولكن وصلهم الطريق حتى لتمايا، ها ما معزولينش على العالم الحضاري، ما معزولينش، الطريق واصلهم كلشي واصلهم، ها الضو خلاص الماء داك ما تناقشوش عليه وكاع يعني المحلات التجاريه تيكونوا تما، يعني تيكونوا مرتاحين البال فهمتي. فوالا بسطاف تيتقاسم معكم هاد المناظر الطبيعية الجميلة، وسأوافيكم بقية المناظر إن شاء الله. هادو سي دي كاف، سي دي كاف فاش يخزنوا
المنتجات ديال العنب. بونجور ها صافا مانيفيك جورني فوالا جي بارلي ان تي بو دو فوتر لوكال كوا سي مانيفيك اكزاكتومون فوالا سي لا برودكسيون لوكال دو شاموزون سان بيير دو كلاج اوسي. C'est juste, à part les vignes, qu'est-ce qu'il y a d'autre? Il y a beaucoup de vignes. Ça enregistre, mais. Ouais, ouais, ça mais on, que l'audio, il n'y a pas la vidéo. Hein. Ah, ça va. Vous pouvez parler, donc c'est bien. Oui, il y a beaucoup de vignes. Je vais m'approcher. Hein. Ah. Donc il y a des vignes. Oui, oui, des vignes. Vous êtes par là alors? On est juste un week-end par là, oui. D'accord. Mais on habite en résidence suisse, quoi. D'accord, ouais. Tout à fait, oui. Quand même des arbres fruitiers, des arbres fruitiers, exactement. Et du fromage aussi. Un petit peu, en montagne, c'est juste. Ouais. Ils font ça d'une manière artisanale, c'est juste. C'est toujours très petit. C'est où exactement? Ça m'intéresse. Mais vraiment de voir exactement comment ils font. Tout à fait, oui. Ah, l'alpage de Lutz. Ok. Ok, oui, Lutz. C'est loin? Non. Et surtout, c'est super parce qu'il y a une petite buvette à côté. C'est vrai? Et ah. Puis, non, mais ça peut-être vous partez d'ici, c'est sur les hauts de Chamozon. Chamozon. 20 minutes. Ah, d'accord, en voiture. Après, c'est une petite route. Oui. Pas de soucis, j'ai une 4x4, c'est pas grave. Alors. Et là, il y a une fromagerie à côté et c'est super parce qu'ils font vraiment devant. Ah d'accord, ça m'intéresse pour les enfants, oui, leur expliquer ça. Comment ça se passe. Des en direct, là, en fait. Tout à fait, oui, ça j'adore, c'est vrai. Hein. Et vous dormez par là? Si on a passé la nuit ici, c'est vrai, à Chamozon, exactement. Ah, c'est bien. Ouais. Là on vient souvent ici, mais ce matin le programme c'était d'aller faire les bains de Saillon, mais j'ai vu que c'est fermé. C'est fermé à cause d'un incendie, ouais, c'est juste. C'était déjà. Oui, depuis là. Ok. Non, 20, parce que toute l'année dernière, c'était pas. Oui, ça a duré longtemps, donc. Oui, c'est 2 ans de travaux, et je crois que d'ici la fin de l'année, ce sera bon. Ah, vous êtes vraiment né ici, de naissance? À Sion. À Sion, hein, donc, ouais, vous êtes une vraie Valaisanne. Ah, oui. J'ai fait mes études à Genève. Donc. Ah, à Genève, donc ça va, donc c'est bien. Ouais. Et vous travaillez maintenant ici? Voilà, vous êtes installé. À la cave, hein, d'accord, ok. Et parlez-nous de la cave, donc. Donc c'est vraiment c'est un produit familial d'une génération à l'autre. Ça joue, hein. Ah, d'accord. On est sur 10 hectares, c'est moyen. Ouais. On travaille tout, on achète pas de raisins, on vend pas de raisins, on fait juste on récolte les raisins de nos terres. Ah, d'accord. Vous avez une marque personnalisée à vous, oui, ou bien c'est juste? C'est le nom du grand-père justement de mon compagnon, Simon Meil. Ah, Simon Meil, ok. Et puis, on va continuer avec le nom. Ouais, ouais. Donc le vin, c'est vraiment tant que ça vieillit, tant que c'est bon, c'est ça, c'est ouais. Ça. C'est pas comme nous, hein. C'est pas comme nous. Magnifique. Oui, une petite balade du matin, Et donc, vos acheteurs, c'est vraiment les acheteurs du coin ou bien vous avez quand même... Suisse allemand, d'accord, ok. Oui, en Suisse, quoi, oui. Oh, ok. Ah, ça marche. Ah, il est 8h du matin, je pense que c'est pas le moment de faire une dégustation. Hein. Voilà, c'est pas le moment de faire une dégustation. On a entendu une citoyenne, voilà, une citoyenne vraiment du Saint-Pierre-de-Clage à côté de Chamozon qui nous parle de leur entreprise familiale, de leur produit fétiche qui est le vin, c'est juste, exactement. C'est ce qu'on voit ici, hein, les vignes.
C'est vraiment une richesse du coin. Et ça, c'est très, très connu ici en Suisse et en Europe et partout. C'est vraiment quelque chose de qualité, hein, de qualité vraiment raffinée. Hein. Attendez. Je ne les ai pas pris en vidéo, hein, mais si vous voulez, pas de soucis. Hein. C'est vrai? Je vous prends? Alors, voilà, on a ici une dame, demoiselle, une belle dame charmante. Voilà. C'est les propriétaires, justement, hein, de l'entreprise familiale. Voilà. Et ça, il y en a beaucoup ici, c'est juste. C'est pas ça qui manque. Hein. وانا اصبحكم زوين مع هذه الاشراقه ديال الصباح كما شفتوها ما شاء الله هداها الله وتكلمت معنا مزيان ها هذه 8 ديال الصباح هضرت لنا على العائله ديالها على المشروع ديال العائله ديالها بهذه الاشراقه ديال كومو فوز ابلي نادين بهذه الاشراقه ديال نادين تنتمنى لكم صباح مبارك مشرق مبتسم كوم لو سوغيغ دو نادين فوالا ميرسي فوتو اون بتيت فيديو افيك نادين فوالا ميرسي نادين جو ويل اس باري بونجور اي بي ساليتاسيون دو مومون اي لو سوغيغ فوالا اي لو سولي وا لو سولي فوالا ميرسي بور سيت ايشانج اي سيز انفو تري تري انتريسون اي اون فو سويت بون شونس ها Et que du bonheur. Merci hein. À vous aussi. Merci. التحية ديال الصباح. ها جاني حب الملوك بسم الله هذا حب الملوك ما يعني طبيعي بيو كما نقولوا ما فيه لا دواء لا حتى لعبه تقدر تاكلو الدنيا هانيه ما يدير لك والو بالجريبه كل عام تنجيو نحيدوه عمره ما وقع لنا والو الحمد لله ها انتما داك الشيء حلا راك فاق ها هذا راك فوق ماس ولا في ازرو بالضبط ما شاء الله انتم مالي الخير صباحكم مبروك ها مع جني حب الملوك وراكم ملوك ها كل واحد يحس براسه بانه ها ملك نفسه الله يخليكم صحتكم ها ويخلي لكم اعز ما عندكم ديما خصنا نحيدوه بكم عرفتو خلص بالعود ديالو باش نحتفظوا به مده كبيره صباحكم مبروك مع اطيب وازهى وابكى التحيات صباحكم مبروك مع ابهى وازكى تحيات ديال بوسطاف العز والنصر وشي عشاء في القصر ياك تبارك الله عليكم تبارك الله عطا الله الخير خصو اللي يجي يحيد هذا هو المشكل اللي كاين هنا تبارك الله صباح النور عليكم هاد التحيده ديال الصباح ها جاني حب الملوك بسم الله هاد حب الملوك ما يعني طبيعي بيو كما نقولوا ما فيه لا دواء لا حتى لعبه تقدر تاكلو الدنيا هانيه ما يدير لك والو بالجريبه كل عام تنجيو نحيدوه عمره ما وقع لنا والو الحمد لله انتما داك الشيء حلا راك فوق ها حلا راك فوق ماس ولا في ازرو بالضبط ما شاء الله انتم مالين الخير
صباحكم مبروك ها مع جنية يحب الملوك وراكم ملوك ها والواحد يحس براسه بأنه ها ملك نفسه الله يخلي لكم صحتكم ها ويخلي لكم أعز ما عندكم ديما خصنا نحيدوه بكم عرفتو خلص بالعود ديالو باش نحتفظوا به مدة كبيرة. صباحكم مبروك مع أبها وأزكى تحية ديال بسطف العز ونصر وشي عيشة في القصر ياك تبارك الله عليكم.